کشمیر ٹی وی 1 کو سبسکرائب کریں اور بیل والے آئیکن کو بھی دبائیں تاکہ ہر آنے والی نیوز کا نوٹیفکیشن آپ کو مل سکے۔ اچھا جناب، گل اے ہے بھائی، اے اساں کی لوک، غریب لوک آں، اساں اندر بڑے آں، اے ماسٹر کی گورنمنٹ طرفوں اعلان ہویا بھائی جناب، اے غریب بندے نی جگہ لکھو، اے بندے اپنی مرضی نال لکھے اس بندے۔ میں منت کیتی اس بندے نی، چار بندے اگوا، بھائی میرا شناختی کارڈ لکھ، میرے نکے نکے بچے نے۔ میں غریب آں اور میرے کٹھے ٹہلے لین بالکل، تے بھکھے مرنے آں پئے، اس طرح اک ڈنگ روٹی لبھنی ہے بچے کی۔ اس ماسٹر نے اس آکھیا نہیں لکھنے میں۔ میں مڑ گیا، جناب پٹواری صاحب کی فون ماریا، انہاں آکھیا بھائی اس طرح کر واقعہ وا، تو فوری طور ماسٹر نی گل کرنے آں۔ ماسٹر مڑیا پاروں فون ماریا، اس آکھیا رال میرا شناختی کارڈ پہنچا فٹافٹ۔ میں باقی عوام کی چھوڑ گیا، میں اپنے شناختی کارڈ دے دیا، کیوں دیاں بھائی؟ میں اس گلا بھائی جناب گورنمنٹ کی اعلان ہے بھائی، یہ بندہ ساڑا اس خاص خاص بندے لکھے نا اپنے اپنے رشتے دار، یہ ساڑا قریبی بندہ ہے، ساڑے بندے نہیں لکھے، اس غلط بیانی کیتی ہے ساڑے نال۔ اسی دھکے مارے اس، اس آکھیا میں بھول جاؤ ایس ڈی ایم کول، ایس ڈی ایم کول میں جناب، میں ہن سر، اے کے ناں ہے جڑا متعلقہ ماسٹر ہے؟ اے ماسٹر اصغر ہے جناب۔ اے تساں اتھا متعلقہ ماسٹر ہے؟ جی، جی۔ تے تساں جس لے انہاں کی دسیا وے اساں نے ناں لکھو یا شناختی کارڈ لکھو۔ بندے نہیں، شناختی کارڈ کا اتنا چار بندے اگوا نے میرے کول۔ اس آکھیا کوئی نہیں تہاڈا لکھنا۔ تے کیڑے کیڑے بندے نے ناں لکھے نے انہاں؟ انہاں جناب خاص خاص اپنے اپنے نے لکھے نے، جڑے اس نے تعلق والے بندے۔ اچھا، کتنے بندے ہو تساں، مطلب، جڑے رہ گئے ہو، جنہاں نے ناں نہیں لکھنے ہوئے، غریب لوگ ہو؟ جناب سارے سمجھو کہ اے پنڈا چار بندے، چھ بندے ناں ہوئے، باقی سب ٹکے ہیں۔ اچھا، اچھا۔ ہاں، غریب عوام ہے۔ اے چاچے نے کے ناں ہے؟ اے عبدالعزیز۔ اچھا، اچھا۔ اے انہاں نے ناں لکھیا نے، بیٹا انہاں نے اک شوگر نا مریض ہے۔ جی، اچھا۔ کیا ناں اس نا؟ اس نا ارشد محمود ناں۔ اچھا، ارشد محمود ناں۔ تے اس نا ناں کوئی لکھیا نہیں۔ اچھا، کوئی نہیں لکھیا نے جی؟ کوئی لکھیا نہیں۔ تساں دسیا وے لکھو تے کوئی نہیں لکھیا نے؟ نہیں، کوئی نہیں۔ کنے بچے نے اس نے؟ ترے۔ ترے بچے۔ اک بیوی۔ اچھا، اک بیوی۔ تے کم شم بالکل ہی کوئی نہیں؟ کوئی نہیں، شوگر مریض ہے بیچارہ، او منگ جگہ بگت کتاب کرنا۔ اچھا، اچھا، کوئی نہیں لکھیا نے۔ تے تساں نے سر کنے بچے، کیا ناں تساں نا؟ میرا ناں چنن دین ہے جناب۔ کنے بچے نے؟ میرے جناب اللہ خیر کرے، نکے موٹے باغ اسی 12 جی ہاں۔ تے تساں نے کوئی کسے قسم نا ناں نہیں لکھیا نے؟ کوئی ناں نہیں لکھیا جناب۔ اچھا۔ بچے سن ہوٹلاں پر نکے نکے چھوٹے چھوٹے دو سن، وہ بھی بند ہو گئے ہوٹل جناب، کوئی خرچہ پانی بند ہے، کوئی شے نہیں لب سکی۔ اچھا۔ ہاں۔ تے جی کیا ناں تساں نا؟ مہاڑا ناں محمد عزیز۔ اچھا، محمد عزیز۔ تے سر تساں نے لکھیا نے ناں شاں کونی؟ کونی لکھیا جی۔ بالکل ہی کونی لکھیا نے؟ بالکل نہیں۔ انہیں آکھیا وے لکھو۔ نہیں، میں لبھے ہی نہیں تے میں کسی آکھاں۔ نہیں، تساں نے گھر گئے سن؟ میں سارے گھر کوئی نہیں گئے۔ اچھا، بھائی جان کتھے نے؟ چنن دین کتھے نے؟ جی، ہاں۔ اچھا، یہ گل دسو بھئی جڑے ناں لکھنے تساں نے گھر جانے رہے یا؟ کوئی گئے جی۔ کسے نے گھر گئے؟ کسے نے گھر گئے، اساں گئے، دوڑ گئے بھائی، اساں کی لبھن۔ ہاں۔ اے جناب اگوں اساں کی دھمکی دتی اس۔ کیا بھائی انہاں آکھیا؟ اس آکھیا بھائی ایس ڈی ایم کول لگے جو۔ اچھا۔ پیش ہو اتھا، میرے کو کوئی لکھن ہونے۔ اچھا، اچھا۔ ہاں۔ واقعی یہ گل ہے، سچی گل کرنے ہوئے؟ جی، جی۔ اچھا۔ تے کتنی کے بندے سارے محلے نے کٹھے ہوئے، سارے سب عوام؟ خدائی کٹھی ہوئی ہے، یا باقی او پر بتکو اندر بھریا جناب میرے گھر۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ چلو انشاءاللہ۔ یہ جناب جھنگڑ غربی ہے جناب۔ اے کڈیالہ نا موجود جھنگڑ غربی ہے جناب۔ تے اتھے نی عوام انتہائی غریب لوک ہن۔ تے جڑے ہوٹلاں تے کم شم کرنے سی تے ہوٹل بھی بند ہو گئے نے۔ تے ہور بھی جڑے دکاناں شکاناں ساریاں بند ہن تے انتہائی غریب لوک ہن۔ تے جناب انہاں نال ناانصافی ہوئی ہے۔ تے کوئی بندہ مطلب یہ ہے بھی، جڑے متعلقہ جناب اتھے نے صاحب لکھنے والے سن، انہاں بالکل کوئی کسے قسم نی انہاں تے جناب تعلق نہ لکھائے نے۔ تے انہاں نی جناب آزاد کشمیر حکومت نال جناب تے سینئر جڑے ذمہ دار لوک نے، انہاں اگے اپیل کرنے نے کہ اساں غریب لوک ہاں، تے اساں تک کوئی خاص کسے بھی مطلب یہ ٹیچر حضرات یا ماسٹر حضرات جتنے متعلقہ لوک نے، ریلیف نے ناں یا فنڈ لکھنے والے جڑے لوک نے، شناختی کارڈ لکھنے والے، یہ بالکل انہاں مطلب انہاں نا کسے نے گھر کوئی نہیں گئے۔ تے اے ہن جناب انہاں احتجاج شروع کیتے ہے کہ اسی غریب لوک ہاں، اساں کی جناب جان بوجھ کے جناب اے اگنور کر رہے۔ تے اسی جناب سارے حکومت کول اپیل کرنے آں، سینئر جڑے لوک ہن انہاں کول انہاں غریباں نی داد رسی کیتی جائے۔ انتہائی غریب لوک ہن، پسماندہ علاقے نے لوک ہن۔ تے انشاءاللہ اساں نی جڑی ریکارڈنگ ہے، جڑی آواز ہے، انشاءاللہ دور تک جائے گی۔ تے جتنے بھی جناب سینئر لوک ہن انہاں تک ساڑی آواز اساں پہنچانے دی اپیل کرنے آں۔ تے انہاں لوکاں واسطے جناب غریب لوک ہن۔ تے انتظام ہونا چاہیے۔ انشاءاللہ۔